چار اقبال ءَ۔ ہاں۔ شروع ایں۔ نوکر بجن۔ اش۔ صبر کن۔ ہبر گوشی۔ وای۔ نی یہ ہر وچ آئی دستا شتا۔ نی دگری بچاری تو پہ واپس نہ، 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 نہ۔ بداری۔ بداری، بداری۔ چطور تو ندیتا؟ ما وت ترا گندل و سامان کو ترا دا۔ سامان چطور؟ گڑا تو منی حالا باز کنے، ندیے۔ پنچ کندہ ہے۔ منی حالا پوری چیز تے شی گپا۔ چے جواب نہ کو۔ ساکت، ساکت، ساکت۔ گڑا تو منی حالا ندیے۔ من چی بوشو؟ نوکر جا برابر تی ہار۔ خراب، خراب، خراب۔ پدا تو۔ اگہ تی ہار من بوتا، گڑا ڈنا بستہ سوار بو برو، واجہ۔ نہ، اگہ نہ، ما یار۔ ہاں، راستی۔ ما برتا گڑا، ہمشی بزیری نا۔ ہاں۔ شتر، مگو ما برتا گڑا، ہمشی بزیری۔ برکت کینز۔ اگہ ما برتا۔ اگہ ما برتا گڑا زیری۔ نہ، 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 تو پدا اگہ منی میار گناہ چی ایں؟ بیا توکا۔ واجہ کوتوال، واجہ کوتوال، بیا کہ من سرا ظلم بیتا۔ ما ہمشی وتا پتو رسینتا، نی منی انصاف بکن۔ نہ سلامی، نہ علیکی، تو مسلمانی ئے؟ جی نہ، منی چیز گار نہ باں۔ شر بلوچی بلدی۔ ہاں، بجن، بجن۔ رندا اگاں یکیا وتی سلیں ہر گوں کم و سیتا داتگاں، گڑا وتی شریں ہرے چست کتگ و داتگاں۔ گڑا آیاں وتی شریں ہر۔ ہاں۔ ہاں، چیزے گڑا وتی آیاں بیار گونی آیاں۔ اچھا۔ زانے رندا۔ رندا۔ رندا اگاں یکیا وتی سلیں ہر آیاں چست کتگ۔ سلیں ہر کم و سیتا۔ رندا۔ ما وتی ہرا چتگ۔ درا ٹوکے۔ بیا توکا۔ وار یا ندا پدا برو ڈنا۔ شاہ کم شو بیا توکا۔ اولا بلی آئے کئے۔ ہاں۔ کمبا۔ اولا بلی کئے وتنی۔ شاہ پدا کتے۔ ترا اشتاپ نہیں نا۔ آؤ۔ بیا پائدہ۔ دا پراو۔ بیا پائدہ۔ واجہ کوتوال شم گوں وکن گوں۔ چچک لوٹے؟ واجہ ہزار لوٹے۔ آدگہ دعوت ماوت آستانا۔ سائے۔ تو زران جستا نیاتکگئے۔ دگری نام تو گپت نہ کنے، دگری نام بگر باری، ترا نجات نہ چوک پتہ نہیں نہ کو۔ چلو راست گوشی، مفتیں تہمت مزنیں جرمی۔ کار قانون چوشیں مردم۔ چلو راست گوشی۔ یک، دو، سئے۔ تو لالچ واری ئے۔ جوش مبر، آپا ور۔ آ دعوت نامہ بگر تو چلو مارا ایدان۔ شما وت سک شیرکے۔ گوش، پدا دیما آنگو مکانا، پدا دیما آنگو مکن۔ من ہم اگہ صد لوٹے داتی، ما یہ در در کنوں۔ آئی دپ خراب بے، خراب۔ منا ہوں گندے، اگہ ہزار لوٹے داتی، ما آئی ء چنڈ چنڈ کنوں و آئی دپ دیوان۔ واجہ، یہ منی شکایت تو دے۔ مکن نا۔ اڑے مکن۔ شرطی یہ ریچ۔ بلے واجہ۔ بیا واجہ۔ پور دکا یہ چی ہاں؟ یہ چی ہے گیشتر ماکان؟ اشاں گوں تی تو نہ پروشی؟ یہ پور شربتا بھائی۔ بیا واجہ۔ وہ تو چکا۔ لا حول ولا قوة الا بالله۔ پور کا شربت نہیں بس، ہاں؟ یہ واجہ اشاں گوں تی نوک و تار نبی زانا۔ پور نہیں شربت من وتی کا۔ لا حول۔ واجہ من نزاناں، یہ بے فائدویں رجب چہ دشمنی یہ گوں واسطے۔ گوں وات نہ گوں ما۔ گڑا بروں حال بدیاں۔ آؤ گشاد کن برو حالی دے کہ من سک پریشان آں۔ منی ہر کم بہتے لاتی۔ کئے تی ہرا برت کن؟ گڑا حاکم کلی تی ہرا ببا۔ بچہ بیا من شربتی بوارین۔ لالچ کئے نزیری؟ بلے کجے لالچ دیوک؟ تو بلند مارا سرترگی داتا، ہوں چو ترگ۔ واجہ زاناں تی مئی گام جنگا تی سر تری۔ ترا ہم راہ دات کنوں۔ بلے خیر تی اول رند ایں، تو ماپ ئے، برو۔ مہربانی واجہ حاکم، بلے دگپرے ما دگراں سوج دیاں کہ بے رشوت ء ادا میایاں۔ بس! بیا۔ بلے ما دگپرے دگراں سوج دیاں کہ بے رشوت ء ادا میایاں۔ بس! بیا ادب۔ تو باز بکواس کنگا ئے۔ تو باز مانجائی کنگا ئے۔ ما انی سپاہی۔ تو باز مانجائی کن۔ زاخرا سیٹ کو بچنی۔ واجہ جاگم، من وتیگم باور کن۔ نا۔ تو سک سل ترتگئے۔ ترا عقل و عقل پہ نہ بیت، نی باز آپشانی کنگا چمو مجانا۔ من اڑے من کس کے ریش پہ مچامو۔ گڑا تو دیک کا چاو بدن، تو من پوچھ ظاہر نہیں ہے۔ یا چاری نہ کر۔ اگہ شون رجب ببو، من و میرا۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہاں رجب، تو وتی لوگا وت چلیا دے۔ چلو تو رجب ء ہبر اشکتہ، مئے دستا نی ہچ نبی۔ تو برو وتی ہما گلی لوگاں دون موشے کن۔ تئی واسطہ ہما گلی شر انت، تو چشیں لوگاں چی کنئے واجہ چلی؟ تو واقعی تو ہبر سرپد نہ بئے۔ ما ہمے ہنی سپاہیگاں لوٹائینوں نا۔ شما چی چے؟ زان من قرآن چوش کینو، من شما کشان، کشان کنو قاضی کر برو۔ تو پدا بیا۔ او چل۔ ایشی آپ کن۔ نہیں، وہ ایشی نہ ہوتا۔ ارے دیگری بگے رند۔ او چل۔ واجہ، زر منی وتی بیتگاں، من اے چلو۔ نا، نا، ربی۔ او مرد صاف صاف ہبر ایں۔ اگاں نہ ما پہ ذلیلی ترا وہ در کنیں۔ 10,000 چی یے؟ زر چی متی وامدار؟ تو کدی من 10,000 پہ بدل داتا؟ من ترا بدل نداتگاں۔ گڑا چطور تی 10,000 تو منا گو؟ نہ، تو منا میار۔ آبر جن شما۔ تو سکیں بے ادبی ئے۔ تو لوٹتا من رشوت بدی۔ بزاں۔ او بچہ چلوک۔ او بچہ چلوک۔ تو رجبا۔ ہاں، چطور ہے؟